جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں یک رندے پدا شمارا پر مہریں سلام چہ منی نیمگا چہ بزاں قدیر واحد ءِ نیمگا چہ۔ مہرداراں، مروچی ما دیوان ءَ کموکے لیٹ بوتگیں، ایشی ءِ سبب ہمے بوتا کہ دپتری کارانی گیشی ءِ سبب، بلے اے نیاما شمارا خالد ءَ کہ استیں بالکل وشنود کتا و آ شریں جوانیں پربند کہ شمئے گوشانی ندر بوتگ انت، شما ہوش کتگ انت۔ مہرداراں، ما شمارا حال بدیں کہ مروچی نومبر ءِ ماہ ءِ 28 تاریخ انت و 13 جمادی الاول انت و روچ مروچی سے شنبے ئیگ انت۔ مہرداراں، اے دیوان ءِ توکا ما گپ تران کنیں، شمئے ہم گپ و تران ءَ ما گوش داریں کہ شما ہر جاہ و ہر کجا ات۔ و ہمک روچ ما یک بنگپے، یک سرحالے سرا کائیں گپ و باوست کنیں۔ و مروچی ہم ما یک بنگپے و یک سرحالے سرا گپ و باوست کنیں۔ مرچی ما یک رندے پدا گپ جنیں بتل ءِ سرا۔ و ما بگوشیں کہ اے دیوان ءِ سمبہینوک، بزاں پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں، گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مئے پیسریگیں تکنیکی کمکار خالد سہیل بلوچ و گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ نوں ما کائیں وتی بنداتی رنگا گپانی نیمگا و شمئے ہم کلوہ و حال ہم استاں کہ آہاں بھی ما ہوار کنگے، ہوار گیجگے جہدا کنیں۔ مرچی ما گپ جنیں بتل ءِ سرا۔ مہرداراں، بتل چی یے؟ و ایشی بابت ءَ بازیں زانتکاراں وتی ہیال و لیکہ دیما آورتگ انت و درستیں زانتکار تہنا پہ یک معنی ءَ تپاک نہ بنت۔ دانا و زانتکارانی گوشتگیں گپ انت کہ ما ہمک روچی زند ءِ واسطہ و دور و رہبندی ہما گوشنے۔ گپ گپ ءِ توکا گوشنے۔ مئے گپانی تامدار کنوک ہما تل ماں تلیں گپاں کہ آئی ءَ را ما گوشاں بتل۔ بتل چہ سنگانی ہزانہ ءَ بزاں نسلاں چہ ہمراہے کہ وتی ہما پشتا گیشتریں وہداں یک پژدرے داریت و ہاسیں جیڑہے و گپے ءِ گیشگیواری ءِ ہاترا ہدایت و پنت و نصیحت ءَ ابید صلاح و شور ہم دنت و باز وہداں حکم دنت ہم و سرزبانی لبزانک ءِ یک شرتریں بہرے ءَ و ہما راجاں کہ نبشتہی لبزانکش نہ بوتگ، آہانی گورا ایشی ءِ بلاہیں مڈی دست کپیت۔ باز براں کسان و باز براں مزنیں جملہ بنت، بلے گیشتر زیملی رنگے ءَ بنت کہ مردماں زوت زپت بنت و انچیں مردم کہ بتل ءَ بلد و زبر بنت، آہانی مجلس باز تامدار بیت انت و مردم مدام آہانی نیاداں، آہانی دیواناں، آہانی مراگشاں زرنت و آہانی گورا ہر وہدا مردم نند و پادا کننت و کسانیں گپے ءَ گوں بلاہیں معنہے دارگ بتل ءِ اہم تریں گپ انت۔ و باز وہداں بتل ءِ گپ وتی ہما لبزی معنہ ءَ نہ دینت، بلکیں وتی پژدر ءِ حساب ءَ یا وتی تشبیہ ءِ اشارہانی حساب ءَ معنہ دینت۔ مئے زبان ءَ ہم بتلانی یک سلامتیں کساسے ہست و اے نہ تہنا اے دمگ بلکیں ہر جاہ و ہر بلوچے کہ ہر جاگہے کہ نشتہ، اودا شریں کساسے ءَ بتل در دست کپی۔ دنیا ءَ وتی ہما بتلانی ہاترا ڈکشنری و بتل انسائیکلوپیڈیا یا انسائیکلوپیڈیا جوڑ کتگ و نز آورتگ انت۔ اگاں ما بچاریں، فنشن عالم مٹی کوزی کہ آ یک مردے بوتا، یہ نام بوتا، گڑا آئی ءِ ہما جنک ءِ کار تیوگیں دنیا ءَ ساڑاہگ بوتگ انت و پسند کنگ بوتگ انت۔ آ بتل ءَ را میان استمانی عالمگیری صورت ءَ رد و بند دیگ ءِ واہگدار انت۔ وہدے کہ مائیڈ ءِ ہما پیمیں زانتکار کہ آئی ءِ نام مائیڈ ات، مائیڈ ءِ پیمیں زانتکار بتل ءِ سرا دلجمیں صورتے ءَ کارا انت۔ و بتلانی ڈکشنری و انسائیکلوپیڈیا ہم مئے ضرورت پش کپتگ اتنت۔ گڑا جرمنی ءِ اے پڑا کار مزنیں یک ارزشتے داریت و اودے مردماں اے پڑا کار کت۔ مئے دزبندی انت کہ بتلانی ہوار گیجگ، مانا و تشریح کنگ، پژدر بیان کنگ، دیما آرگ ءِ ہما واسطہ زانتکار و ادارہ گامگیج بزورنت و تانکہ کارمرز نہ بوتگیں بتل گار و بیگواہ مہ بنت، دنز و مجاں گوں ہندیم مہ بنت۔ باز انچیں بتل استیں کہ آ ما ہچبر ہوش نہ کتگاں، باز انچیں بتل بنتیں کہ آہانا ما ہوش کتگ و ما آہانا، آہانی مانا نہ زانیں، پژدرا نہ زاناں۔ بہرحال، نوں رویں یک پربندی نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار گیجگے جہدا کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں پہلی لوٹاں کہ ما پادے ما اسٹوڈیو، پادے ما آفیس ءَ ایں۔ اصل ءَ کارانی گیشی ءِ سبب ءَ، کارانی بازی ءِ سبب ءَ کہ منا انٹریکشن وتی ہیڈ آفیس ءَ چہ پیداکیں، فون پیداکیں، پمیشکا ما کم کہ چو پروگرام ءَ ہم ڈسٹرب بوگاں، بلے ما امید کناں کہ منی کار سرجم باں و دیما من ٹائم لوٹت، من گوشت کہ 4 بجا یا 4 بجا چہ پیسر پیسر من جہد کناں کہ شمئے اے کاراناں پیلو سرجم بکناں۔ اسٹرائیک ءِ سبب ءَ و بازار بندی ءِ سبب ءَ اے مشکلات پیداکاں، بلے امید ہے کہ شما دل ءَ نہ کنے۔ پدا مئے گوں شمئے ہور و توری ہستیں، مئے گوں شمئے نند و نیاد ہستیں، مئے گوں شمئے دیوان و مراگش ہستیں، مئے گوں شمئے یکی دومی گوما انٹریکشن ہستیں، بزاں نزیکی ہستیں، سیادی ہستیں۔ مڑدراں جہنم ءِ ترس۔ اردو ادب ءِ مزن نامیں زانتکار و ادیب اشفاق احمد نبشتہ کنت کہ من کسانی ءَ یک رندے شلوارے ءِ جاگہ ءَ چڈی یے پادا کت و پہ جزے واستا وانگ ءَ مسیت ءَ شتاں۔ گڑا ملا ءَ کہ من ءَ دیست، سک زہر گپت و گوشت ئے، اڑے نالائک، تو پرچہ چڈی یے پادا کتگ و مسیت ءَ اتکگ ئے؟ بے وقوف، اے پیما مسیت ءَ کائے جہندم ءَ، بزاں جہنم ءَ روئے۔ من کہ لوگ ءَ اتکاں، گڑا گوں وتی مکہیں مات ءَ ہمے ملا ءِ ہبر گوشتاں۔ منی مات ءَ درائینت، منی چک، اے وہدا ملا ءِ سرا زہر ایر کپتہ، پمیشکا آ ایژم گپتہ و چوشی گوشتگ، اگاں نہ جہندم ءَ یا جہنم ءَ روگ ءِ ہاترا، روگ ءِ واستا مزنیں محنت و دلسیاہی یے کشگ لوٹیت۔ جہنم ءِ رسگ ءَ مردمارا سنگ دلے بوگ لوٹیت۔ جہنم ءِ روگ ءَ مردمانی حق ورگ لوٹنت۔ جہنم ءِ واستا بے میاریں مردم کشگ لوٹنت و دز و ڈونگ بوگ لوٹیت، پساد کنگ لوٹیت، ہدائے مہلوک ءَ را اذیت دیگ لوٹیت، نزور و نیزگار و بے وسیں مردمانی سرا تیر و بمب و میزائل دور دیگ لوٹنت۔ و گوں مہر ءَ، گوں دوستی ءَ، گوں وشی ءَ زہر گرگ لوٹیت۔ جہنم ءِ روگ ءَ ماتانی ورناہیں بچ گار و بیگواہ و کشگ لوٹنت و ہمے ماتانی آہ و بدوا زورگ لوٹنت و چہ عالم رب و عالم رحمت ءَ نزیکی ءِ بند سندگ لوٹنت و نوں گڑا مردم، آئی جاگہ کہ استیں جہنم آئی ءَ را برسیت، یا کہ آئی ءَ جہنم برسیت، یا کہ آئی ءَ را اللہ جہنم ءِ توکا ببارت۔ تو و انچیں کسانین یے اور تو بے تحمل یے کہ آپ ہم وت نہ ورے۔ گوں تو اے بلاہیں گرانیں محنت و کار بنت، تئی دیما و یک مردمے بمیریت، جنگ بہ بیت، مردم بمیری، داں ہپتگے گوزنت، بلے چہ تو آئی ءَ را چست ہم نہ کنے، تو آئی ءَ را نہ گوشے کہ اے جنگ ءَ را ختم بکن، تو آئی ءَ را نہ گوشے کہ اے پرچہ شما جنگ ءَ ئے، کشگ ءَ ئے، دور دیگ ءَ ئے۔ گڑا تو چشیں سنگ دل ءَ چون بوت کنے؟ منی چک، ملا ءِ ہبراں دلگوش مہ کن، اگاں ناں تئی دل ءَ بس ہدا ءِ ترس نندیت و مہر و مہروانی درست آ گار و بیگواہ بنت۔ مڑداراں، یقیناً ہنچیں انسرجنسی اتکگ انت، ہنچیں وہد اتکگ انت، ہنچیں حالات اتکگ انت کہ مردم نزان کہ مردم بگوشیت تہ چے بگوشیت۔ گپ بجنت، چے گپ بجنت۔ بہرحال، ما گوں رب ذوالجلال ءَ ہمے دعا کنیں کہ اللہ تبارک و تعالی ہما جباریں قاتل کہ استاں، اے معصومیں چکاناں کہ کشگا ہاں، چوشکہ اسرائیل فلسطینی ہما نسل کشی کنگا ہیں، و بازیں جاگہاں نسل کشی بوگا ہیں، و ہما ماتانی دلا، بلکہ نہ مات ہم نیستاں، ہما پتانی دلا، بلکہ پت ہم نیستاں، بلے ہما سیادانی یا براتانی یا گوہارانی یا ناکوزتکانی یا ٹک و بولک ءِ کجام یک مردمے ءِ دلا آہ چست بیتیں، گڑا اے مردم تو چی شے جنت ءَ رو؟ بالکل نہ روتیں۔ او یکی جنت ایں، یکی جہنم ایں۔ جنت، جہنم، اے ہما مردم ءَ رساں، اے بالکل تئی عمل ءِ سرا ہاں، تئی عمل نیک بیت، تئی عمل شر بنت، تو یقیناً شر راہ ءِ راہی بے، گڑا تو سوبین بے، تو دیمروی کنے، تو حقیقت پسند بے، تو انصاف کنے، تو مخلص بے، تو دورچاری کنے، گڑا یقیناً تئی واسطہ جہنم روچے ہزار رندا ترا توار برجاں۔ او بیا منی واجہ، بیا منی بی بی، بیا منی بانک، بیا منی واجلک۔ نوں ترا آ توار جنت ہمے گونگاں۔ بلے نیکہ اے ڈولیں کاراں کہ ما کنگا ہاں، او اے ناشرکاری کہ بوگا ہیں، ادا شیطان ءَ را چھوٹیں، شیطان ہم گوشگی، شیطان ہم ہبرتگی، بلے شیطان ءَ دگہ و ہچ نہ کو۔ آئی ءَ اللہ ءِ حکم نہ منت۔ آئی ءَ اللہ ءِ حکم نہ منت۔ شیطان ءَ شراب نہ وارت، شیطان ءَ قتل نہ کت، شیطان ءَ دگہ کارے ہرابینے نہ کت، بلکن شیطان ءَ اللہ ءِ حکم ءَ را نہ منت، تاں روچ مروچی مردود بوت۔ بلے اللہ ءَ چہ ہمے موہ و موقع ءَ لوٹت کہ اللہ منا موہ و موقع بدے، داں قیامت ءَ تک، داں یا حد ءَ تک کہ من تئی ہمے کہ بنی آدم انت کہ تو آئی ءَ سجدہ کنگ منا گوشتا، ما آئی ءَ را نہ کتا، من تئی حکم نہ منتا، منا ایشی ءِ گوما وہد گوازینگ ءِ موہ موقع بدے، دانکہ ما آئی ءَ را ثابت کنن کہ کے تئی گوما۔ گڑا اللہ تبارک و تعالی گوشت کہ آ کہ منی بندہ انت، آ اشرف المخلوقات انت، گڑا آ منی راہ ءَ کیت انت۔ بہرحال، اللہ تبارک و تعالی درستیں انساناں شر بکن، درستیں بنی آدماں شر بکن، مارا شمارا درستاں ہور، گوشی، فمن یعمل مثقال ذرۃ شرا یرہ ومن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ بزاں تئی ہرچ یک گناہے کہ آ ہرابینے، انچکیں ذرہ برابریں ہرابیں گناہے تو کتا، بالفرض مورے تو نہ دیت تو لگت جت، اے ہم حسابے توکا انت۔ تو ذرہ برابر نیکی کہ تو آ نزانگا ئے کہ من ایشی ءَ چون کنگا، اے بس بیت انت تئی دستا، یکے ترا سلامے دات تو علیک کت، یکے ترا جستے کت تو گوشت کہ اے تئی راستیں گپ گوشت، اے گونڈیں گونڈیں نیکیاں، اے گونڈیں گونڈیں چیزاں، ہمے ورگ بچتاں، ورگانی گچلک بچتاں، کسانکیں بچتاں، باقیات بچتاں، ایشان تو سیڈ یا ہیر کت کہ مورے وارتے تئی نیت شت، گڑا اے ہم گونڈیں گونڈیں نیکیاں، اے بھی اللہ ءِ کرا گار نہ، بلکہ چلو کستریں نیکی ہم ہستاں، آ ہم اللہ ءِ کرا گار نہ بنت۔ رویں یک دگہ پربندے نیمگا، 0852411779 ءِ سرا شما ٹیلیفون کاہاں ہوار کنگ، ما شمئے کلوہ یک و دو اتکا۔ احسان اللہ اسکانی ءَ چہ و شمع مسکین ءَ۔ شاعری لیبے نہ انت، اے وا ہدائی دادے۔ برے برے ہنچیں شاعری مردمے گوشاں کپیت کہ آیانی توکا بددعائی مان۔ برے برے انچیں شاعری کہ مارا دپ کپی کہ آئی توکا دل چلی، دل رنجی مان اور دل پروشی مان۔ و بازیں جاگہاں اے شاعر کہ شعر نوشتہ کناں، اے ہمدی رنگ و دروشما باں کہ ہاوند آئی ء شعراں دلا کاریت۔ نوشتہ ء رنگ و دروشما نوشتہ ء کنت گڑا ازمکار کہ گوشیت، باز وش گوشیت، قاسم امین کہ گوشگا ات ترا اللہ جنات، ترا مولا جنات، بزاں تو ظلم کنے، زوراکی کنے، گڑا ترا اللہ جنات، ترا مولا جنات۔ مڑداراں وتی گپ و ہبرانی ہیالداری ءَ جوانیں رنگے ءَ بکن ات۔ ہچ زانگ نہ بیت، ہما دمان ءِ تہا ترا نقص و تاوان ہم رست کت کنت۔ دلرنجی و دلگرانی گپے اگاں گندے شما بجن ات، اے گپ و ہبر داں 10 سال ءَ رند انگت ءَ دلانی ٹپاں کدین انت یا کدینیت۔ تو اگاں یک درتہ پچے ءِ عزت ءَ کن ئے و چریشی ءَ تئی مزنی زانگ و کساس کنگ بیتیں و اگاں تو درتہ پچی ءَ بے شرپ کن ئے، چریشی ءَ تئی ذہنی و پکری کساس، بزاں سمائی کسان پکری زانگ بیتیں۔ مڑدارا ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ او شمئے ٹیلیفون نہ آہگا ہاں، امید انت کہ شما مارا گوش دارگا نہ ہے یا مئے توار شمارا سر بوگا نہ انت، بلے ما گوشاں توار سر بوگا ہیں، برے برے مردم مارا تحمل ہم نہ کنت۔ نوں ما کائیں شمئے نبشتہ کتگیں، راہ داتگیں کلوہانی نیمگا کہ بنداتی رنگا مارا کلوہ دیم داتا بانک سنگینیں گوہار شمع مسکینا۔ گوشے مدام گوں وشیاں شکو اراتے، آمین ثم آمین۔ شگریں کہ 24 رمس ءِ مراگش تو یوٹیوب ءَ ایر کتگ۔ گڑا سہبی نان ءِ پچگ ءِ وہدا وتی موبائل ءِ تہا مان کت و سرجمی ءَ دلجمی ءَ گوش داشت۔ بندات ءَ بگر تاں گڈ سرا ما نہ اشکتگ ات کہ تو چے گوشگ ءَ ئے۔ تو گپ جتگ، لالا جاوید ءَ گوش داشتگ و ایوکا سرحالے اشکتگ۔ بلے ٹیلیفون اتکا، آئی ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ جی، حیدر جان۔ تو ڈڈ وشے برابر ئے؟ الحمدللہ، زرنگیں، وشیں، برابریں، بلے وشیں، کم کچو زکام پشاں کستیں۔ اللہ ترا وش بکنت۔ جی، جی، حالاں دے۔ خیر وشیں، دو روچ ہڑتال ہمیشی۔ جی ہو، دو روچے ہڑتالیں، بازار بندیں، بالکل خاموشی ایں، مرگے پیسکگے آوازے ہم نیتیں۔ بلے ما دعا کنیں کہ رب ذوالجلال کہ اے ڈولیں انسرجنسیز کاہنتیں، اے ڈولیں گرانیں ساہت کاہنتیں، او اللہ تبارک و تعالی ایشانی دور کنوک رب ایں، مئے یقین گوں رب ءَ بستہ۔ جی ہاں، بالکل، بے شک۔ جی، جی۔ جی، ما گپ جنگا اتیں بتل ءِ سرا و ما گپ جنگا اتیں کہ جہنم ءِ ترس ءِ سرا ہم کمو گپ جت۔ و ہر چیز ءِ سرا تو گپ جنگ لوٹے، گپ جت کت کنے۔ درینا چہ بے درینا چہ زار ءِ سنٹیا چک جنکیں بہتریں۔ ہمے وڑ نا؟ جی، جی۔ آہا، بارے پدا بگوشی۔ نرینا چہ بے درینا۔ چہ نرینا۔ سنٹیا چہ نرینا چہ بے درینا۔ ہاں، ہاں۔ چہ زال ءِ سنٹیا چک جنکیں بہتریں۔ چک جنکیں بہتریں۔ چہ زال ءِ سنٹیا چک جنکیں بہتریں۔ او باز جوانیں بتلے، باز شریں بتلے۔ او ایشی ءِ پژدر ءَ تو مارا گوشت کنے؟ او تو ایشی وجہ صاف ظاہر ایں وا۔ ظاہر ایں، گیشتا۔ صحیح گوشے۔ باز جوان گوشے، باز وشیں رنگے ءَ گوشت تو اے بتلا را کہ جی ہاں۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے۔ جی، جی، سلامتی پہ شما۔ او گل بلوچ راج ءَ را ہم سلام تو راہی کتا۔ تئی ٹیلیفون ءَ گوں دیوان ءِ براہ جوڑ بوت۔ بلے مرچاں، مرچی وا پکا پکا ایں کہ عزیز ڈولی لوگا نشتا، پرچہ کہ پہیا جام ایں، او ہڑتال ایں، او وہد ہم ہست ایں، ریڈیو ہم گیس ماں، او ریڈیو ہم گوش دارگا ایں۔ بلے ٹیلیفون ہم کنت لازم۔ شما مسکین ءَ چی ہراب بوت کہ تو گوشیں کہ تہنا شما گوش داشتگ و ما نزانتگ شما چی گپ جتگ۔ و تہنا لالا جاوید ءَ گوش داشتگ و ایوکا سرحالے اشکتگ کہ ادب ءِ بارہ ءَ ات۔ من وتی ہیالانی اسپا زور زوت زوتا تاچینت کہ لہتیں پرشتگیں گپ در بچن و بیار۔ نزاناں منی اسپ لنگ بوتگ، چون پہ وہد سر نہ بوتگ۔ ہیر، شما وامدار ئے، بلے اپسوز، ابید گیژ گیژ ءَ ما ہچ نہ اشکتگ۔ او اللہ شمارا ہمک گاما سوبین بکنت کہ جہد کنے پدا یوٹیوب ءَ ایرے کنیت۔ و بلے باز چو منی وڑیں، منی ڈولیں نزانتکار یوٹیوب ءِ کارمرزی ءَ نزانت و پدا ہم تئی یوٹیوب ءِ لوٹوک 800 ءَ چہ برز انت۔ بلوچاں گوشتہ کہ کوریں چماں پٹی ہرس باز انت۔ جی ہو، لک منتوار یوٹیوب ءِ ہم مارا اپڈیٹ دیئے کہ منی ما وا نہ چارتگ کہ چیکساں۔ گوشی 800 ءَ چہ برزاں، من نزاناں 802 آں، 803 آں، ہمچکاں یا گیشتراں۔ و امید کناں کہ مئے گوشداروک باز باں، یوٹیوب ءِ ہم گوشداروک باز باں، سبسکرائبر ہم باز باں، بلکنا مئے یوٹیوب ءِ چاروک لکانی حساب ءَ 800 نہ آں، بلکنا آئی ءِ لوٹوک، آئی ءِ منوک کسیں 800 آں۔ مئے بلوچ راج ءِ ما لک ہزار وار منتواراں کہ ما وتی جند ءِ بلوچی ءَ گوش داراں، وتی جند ءِ بلوچی ءَ پسند کناں۔ تئی لک ہزار وار منتوار۔ و ہمے دابا چہ آسکانی ءَ چہ مارا یاد کنت احسان اللہ آسکانی۔ زیتیں میسج نیاتکگ ءَ وہد ءِ سرا، بلے ما جہد کناں کہ زکی میسج ءَ ہم تئی ہوار بکناں۔ مارا واجہ احسان اللہ آسکانی ءَ چہ گوشیں کہ مرچی دو روچ ءَ چہ پد پدا پروگرام میسج کنگا و پروگرام ماشاءاللہ باز وش انت و بالکل صاف انت مرچی۔ جی ہو، شاعری لیبے نہ انت، بلے اے شاعری ٹیلنٹ بوت کنت و شاعری ٹیلنٹ، شاعر ٹیلنٹ بوت کت کنت۔ شاعری غم، عشق و مجبوری بھی کدی کدی پرمائیتیں۔ و دگہ بازیں واجہ بوت کننت کہ سر منی سلاماں پہ کل بلوچ راجا راہی کن۔ جی، تئی سلام شت و راہی بوتنت و سر بوتنت گوانکی موجانی سرا، آہانی نیمگا وعلیکم السلام۔ و ہمے دابا مروچی گوشگیں کہ السلام علیکم، من احسان اللہ آسکانی چہ تربت آسکانی چہ میسج کنگا۔ جی ہو، بلوچی بتل وہد و زمانگا، وہد و زمانگے گپ و نصیحتاں، چو کہ بلوچانی وہدا بلوچاں گوشتہ و آیانی سرا اتکگ و بوتگ ات۔ و آ ما بتل انو انگتا بے گوشگ بنتیں۔ و منی سلام بدے کل بلوچ راجا۔ احسان اللہ تئی لک ہزار وار منتوار و اے بوتا شمئے روان داتگیں کلوہ موبائلی کہ شما دیم داتنت و دیوان توکا ہوار کنگ بوتاں، براہ کنگ بوتاں۔ گوں ہمے گپا لوٹیں چہ شما چہ اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، دیمترا گندگ بیں۔ دیوان گڈی پیروندا دلگوش کنے، منا بدیت اجازت۔